السلام عليڪم محمد صديق مٺو ارباب اعليٰ موضوع دوم سوم سو چوڻيون پهاڪا چوڻيون پاٺ نمبر ٻارهون چيل سياڻن جا ٻول چيل ڏاهن جا قول ٻنهي طرفن کان خيريت مطلوب. دعا ۽ ٽڪو پنهنجي پنهنجي گهوٽ اپني گهوٽ ته اهڙا نشا ٿي وئي. پنهنجي بازن جو پنهنجو پورهيو ڪري کائجي پيجي ته ان جو مزو ئي اهڙو آهي. جن خدا تي ڀاڙي. جن ڀاڙيو الله رسول الله تي توڪل ڪيو انهن جا ٻيڙا پار. سائين ٿڪيا پيا آهيون، سائين ٽيڪيا پيا آهيون، تنهنجي هڪ نگاهه جي ڳالهه آهي. جڏهن توهان عروج تي هوندا آهيو ته توهان جا دوستن کي خبر توهان جي دوستن کي خبر خبر پوندي آهي ته توهان ڪير آهيو. جڏهن توهان جڏهن توهان عروج تي هوندا آهيو ته توهان جي دوستن کي خبر پوندي آهي ته توهان ڪير آهيو. جڏهن توهان زوال جي نزديڪ هوندا آهيو ته توهان کي خبر پوندي آهي ته توهان جا دوست ڪير آهن. اسين ڪونه ٿا رکون ڪنهن ۾ به وفا جي اميد. اسين جتي به رهون ٿا ان کي اوقات چوندا آهن. تقريبن هر موڙ تي ٺوڪرون ملن ٿيون. هر حال ۾ هلڻو پوي ٿو. وري خوشيون واپس اينديون ان آس اميد تي رهڻو پوي ٿو. قافلو جلديء ۾ آيو جو واٽ تي ڦر جو خوف ڊپ نه هيس. قافلي برپٽ واري سڃي واٽ ورتي آهي جو ڦورن جو ڊپ خوف ڪونهي. مال وارو ڀاڳيو واڙ کي لوڙهي جي پناهه نٿو ڏي، ڇاڪاڻ ته ڦورن جو خوف ڊپ ڪونهيس. گهر تي ڪم نه ٿي چڙهي جو تري ناهي، گهڙيل ناهي. اٺ جٽ سان نه ٿو هلي جو اٺ کي به تري نڪ جي سوراخ ۾ ڌاڳو ٻڌل ناهي. ندي به نديء ۾ به تري ندي به تري نه اٿس، تنهن ڪري پار نه ٿو وڃي. انسان ماڻهوء حيوان ڍڳي کي چيو، ڍڳا، چور ڪاهينئي. حيوان، ڍڳو، ڍڳو، کارائي پياري ڍؤ ڪرائيندو. ڍڳي جو، کارائي پياري ڍؤ ڪرائيندو، آرام ڪجهه ڪرڻ ڏيندو، صحتمند تندرست رکندو. ڍڳي جو، ڍڳي کي چور وٽ به وهڻو ته ساڌ وٽ به وهڻو. ٻڍيء کي گاهه، ٻڍيء کي پاڻي. پورهيت کي سندس پورهيي ڪرڻ جي اجرت جو معاوضو پگهر سڪڻ کان اڳ ۾ ڏجي، ڏيڻ گهرجي. اڄڪلهه جديد دور ۾ پکا ۽ ايئرڪنڊيشنون اهڙي طرح ٿيون هلن، ٿڌي هوا واء ڄڻ ته پگهر نڪري ئي ڪونه ٿو. منهنجي هر نظر تنهنجي منتظر آ. تنهنجي هر نظر منهنجو امتحان. بدگماني وڌائي تو هي ڇا ڪري ڇڏيو؟ توهان پاڻ به تنها ٿي وئين، تون پاڻ به تنها ٿي وئين، مون کي به تنها ڪري ڇڏيو. سٺي ڳالهه به ڪرڻ صدقو آهي. دعائون مڪر دعائون مقدر موڙي ڇڏينديون آهن. دعائون ٽٽل دل جوڙي ڇڏينديون آهن. دنياوي رستا بند ٿي وڃن ته دعائون آسماني رستا کولي ڇڏينديون آهن. اهو اهڙو ته ڪونه هيو جو مون کي وساري، ان تي ڇا گذري جو واپس ڪونه آيو. آئون عداوت ۾ به رکان ٿو محبت ۾ يقين. آئون عداوت ۾ به رکان ٿو محبت ۾ يقين. تون محبت ۾ به ڪيئن عداوت کي کڻي آئين. توکي خبر آهي تون دعان جهڙو آهين. دعا به اهڙي جو مصيبتن جي وقت ڪم اچي. انهيء ماڻهوء کي ته سڏ ڪريو. اهو منهنجي حال تي ڇو مسڪرائي گذري ويو؟ تنهنجو هر اهو کٽڻ هار آهي جنهن جو مقصد ڪنهن کي گهٽ ڪرڻ آهي. ڪجهه ماڻهن جا چهرا ماشاء الله ۽ انهن جي دل استغفر الله. ڪوڙين ڳالهين ڪرڻ اهو وقت گذاريندو ويو. آئون عادي ٿيندو ويس. مارڪيٽ ۾ جيڪو ڳالهين جو طريقو ڄاڻي ٿو، اگهه به ان جو وڌي ٿو. جنهن کي تو سمجهيو بي وفائي، اهي منهنجون مجبوريون هيون. پيار کان به وڌيڪ ڪجهه ٻيو آهي؟ ڇڏي ڏي اهڙي دنيا ڪنهن جي ڪري. منهنجي قسمت ۾ تون شايد ڪونه آهين، وڌيڪ تون سمجهين ٿو. تو ساٿ نه ٿو ڏين ته گڏ بيهي رهه. تون ساٿ نه ٿو ڏين ته گڏ ئي بيهي رهه. ايتري ته تسلي ٿيندي ته آئون اڪيلو ڪونه آهيان. سبق ڏيندو رهيو مون کي روشن خياليء جو. ان کي جڏهن ويجهو کان ڏٺو ته پاڻ ئي تنگ نظر نڪريو. اهو ڪڏهن سندس خفا تي شرمندو ڪونه ٿيو. آئون سمجهندو رهيس ته پٿر به وگهري ڳري ويندا آهن. اهو ڪڏهن سندس جفا تي شرمندو ڪونه ٿيو. آئون سمجهندو رهيس ته پٿر به وگهري ڳري ويندا آهن. سنڀاليو جڏهن هوش آهي، تڏهن کان مقدر سخت تر نڪريو. پيو واسطو جنهن سان به اهو زير زبر نڪريو. جن جي وفائن تي ڀروسو ڪيوسين، وقت اچڻ تي اهي بدلجي ويا. آزمائش جيتري سخت هوندي آهي، ان جو بدلو اوترو ئي وڏو ملندو آهي. اڄڪلهه مشيني دور ۾ ڪنهن جي ڳالهه تي اعتبار ڪجي؟ قيمت دوست جي نه اعتبار جي هوندي آهي. ڇڏڻ وارا هميشه بهانا ڳوليندا آهن. وڃڻ ڏيو ان کي. يقين ڪر مخلص هوندا ته توهان کي ڪڏهن به ڪونه توهان جو ساٿ ڇڏيندا. درد جي دل تي حڪومت هئي. ڪٿي هئي ان وقت؟ جڏهن تنهنجي ضرورت هئي ڪٿي هئين ان وقت؟ درد جي دل تي حڪومت هئي ڪٿي هئين ان وقت؟ جڏهن تنهنجي ضرورت هئي ڪٿي هئين ان وقت؟ تون ايترو مسڪرائي رهيو آهين ڇا مون کان لڪائي رهيو آهين؟ جيڪي تو نه چيو، اهو زمانو چئي رهيو آهي. تنهنجو ساٿ آهي ته مون کي ڪهڙي ڪمي آهي؟ اوندهه ۾ به ملي روشني آهي. پيار بنا ڪهڙي زندگي؟ اچ ته ڏک سک ونڊيون، ڇو رهون اجنبي؟ هيڏي وڏي دنيا ۾ ڪير به اسان جو ڪونه ٿيو. ڊڀن جي نوڙيء تي، ڍڳيء، ڍوڪيء گهوڙيء تي ڀروسو نه ڪجي. ڊڀن جي نوڙيء تي، ڍوڪيء گهوڙيء تي ڀروسو نه ڪجي. اڪن جي لوڙهي تي، ماڻهوء ٻوڙي تي ڀروسو نه ڪجي. ڪاٺ جي پور تي، آسمان جي ڪڪر تي ڀروسو نه ڪجي. موذيء جي مال تي، خواب جي خيال تي ڀروسو نه ڪجي. ڌرتي اس آهي جو سج کي ڪڪر ڪونهي. ڌرتيء تي اس آهي جو سج تي ڪڪر ڪونهي. ڪانٽو يعني هٿيار تکو پيو تکو پيو ٿو وهي. جو ڪڪر پيل ڪونه اٿس. ڀاڳيو ڀلجي پيو جو مال کي سڃاڻپ جو ڪڪر ڪونهي. دل مان نڪتل ماڻهو سامهون به بيٺل هجي تڏهن به نظر ناهن ايندا. اهو شخص نظر اچي به ته ان کي ايترو چئجو، جن کي عادي ڪيو اٿئي پنهنجو، اهي ماڻهو ڏاڍو توکي ياد ڪندا. حالات اهڙا ٿي ويا آهن، نه اس آهي نه ڇانو آهي. اٿس ته چيم، اٿس ته چيم، خبر هئي ته هي خواب ٽٽي ويندو. پوء به ننڊ ۾ اچڻ جي ڪهڙي ضرورت هئي؟ گلاب جو گل ڪتاب ۾ ئي سڪي ويو آهي. خبر ڪونهي ڪنهن جي نشاني آهي. زماني جي ماڻهن ڳالهيون نه ٻڌندس ته ڀتين سان ڳالهيون ڪرڻ لڳو. زماني جي ماڻهن ڳالهيون نه ٻڌس ته ڀتين سان ڳالهيون ڪرڻ لڳو. ماڻهن جو وس ڪونه ٿو هلي، نه ته رستي تي هلندڙ هر شخص کي چون ته اسين توکان بهتر آهيون. جتي رهو مخلص ٿي رهو، ڇو ته توهان کي الله رب العالمين کي به جواب ڏيڻو آهي. ڪجهه ماڻهن چيو ٿي ته هر موڙ تي توکي ياد ڪنداسين، ليڪن شايد انهن جو سڄو رستو ئي سڌو هيو، نه موڙ آيو نه ڪو آئون ياد آيس. ميلو متل ڀلو، يار پرتل ڀلو، گهوڙي جي ڊوڙ ڀلي، سانوڻ جي گوڙ ڀلي. الله الرحمان الرحيم، ڪندو ڀلي سڀني جي ڀلي. الله رب العزت زمين آسمان جي سڀني آفات کان حفظ امان ۾ رکيندو رکي رهندو، حفظ امان ۾ رکي رکندو. صحت تندرستي عطا ڪندو، ٻين جي محتاجيء کان بچائي بچائيندو. الرحمان الرحيم جن تي نعمتون نازل ڪيون اٿئي، انهن جي واسطي مهابي اسان تي به رحمتون نعمتون نازل فرما. آمين ثم آمين يا ارحم الراحمين.